اليوم رح نحكي عن الموسيقى الشرقية والغربية. العود والجيتار آلات كلياتنا بنعرفها، العود الآلة الشرقية المنتشرة ببلادنا العربية، وبنفس الوقت الجيتار آلة غربية ومنتشرة بألمانيا وأيضا بكل البلاد الغربية. فلهيك خلينا نشوف شو في شغلات مشتركة بيناتهم. اليوم عندي ضيف مميز، ولد بألمانيا رجع على سوريا، كبر هنيك بسوريا وبعدين رجع لهون على ألمانيا من 4 سنين، وهلو هي صديقي وسيم مقداد، عازف العود الرائع. ضيفي الآخر لليوم هو يان، صديقي من عدة سنوات هون بألمانيا، دائما كان موجود بمكتبه هذا الجيتار بس ولا مرة شفته عم يعزف عليه، لهيك حبيت اسمع مواهبه فيه اليوم. وظيفتكم الأولى إنكم تعزفوا لي شيء سوا. Deutsches Volks. Deutsches Volkslied. Yeah. Okay. كيف علاقتك بتحس مع العود تبعك؟ شو بيعني لك؟ العود هو صوتي حقيقة، هو لغة الأم. من أيمتى بتعزف على الجيتار؟ Also ich spiele so seit ich 7 bin etwa. Ich habe meinem Vater die Gitarre geklaut. Es ist eher selten, dass hier jemand eine Gitarre irgendwie so wie bei mir jetzt von den Eltern lernt, sondern es kommt immer ein Lehrer. Mm. Also es ist wirklich, in jedem kleinen Kaff gibt es hier eine Musikschule. Und die kostet auch Geld. Gegenüber von meinem Zuhause habe ich eigentlich. Genau. عرف آلة العود وعزفت عليها من قبل؟ Nee, noch nie. نجي هلا للطابق الثاني، واللي هو انكم انتوا لازم تبدلوا آلاتكم وكل واحد يزف بآلة الآخر. تفضل. Ich behalte mein Plektrum. Okay. So oder so. Ist egal. Ist egal. Du kannst beide. Ja. Okay. بعدين بده مساعدتك. Es gibt überhaupt gar keine... Keine Bündel, ja. Lazem Sado. Es ist wie Geige. So, ich hatte ja einen Geigestock. Ja, wie ein Cello. Wie ein Cello. Das... Okay. Okay, könnt ihr zusammen was spielen? Jeder in den anderen Instrument? Aber ich brauche meinen Plektrum zurück. Ich brauche meinen Plektrum. بس بيناتهم مشترك بتحسهم قريبين على بعض من السيستم ولا؟ كتير قريبين على بعض، يعني فينا نقول انه العود هو اخوه الكبير للجيتار بالعمر يعني. شبهوا بعض ما؟ بس فاست dieselbe Länge auch. Auch, ja. Gitarre ist für die صغيرة. Lass ihn das mal zeigen. Okay, also das ist mein... Ut für Faule. Das ist Ut für Faule. Das ist aber sportlicher. Das ist Sport hier. Das ist Sport.
أصدقائي، بتمنى تكونوا استمتعتوا اليوم. هذا كان كل شيء، ومنلتقى أكيد بحلقة جديدة. أنا فراس الشاطر، وأنا بعرف أعزف على كل الآلات.